تو ہٹ دانی ناپ کے نام ہاں بارش بارش تیری مشین آ گئی نا بارش ہو گئی جی نقصان ہو گیا چنگا بھلا ساری کنک سج گئی ادھی کوئی تھوڑی جی میلی ہے ادھی رہ گئی بارش آ گئی نا یار کی کرا اپنی کنک ساری تھلے رہ گئی سج گئی بارش کچھ زیادہ ہی ہو گئی اپنی مارکیٹ